2024 ءَ ہم ہور ءَ پد بلوچستان ءِ بازیں دمگ چہ دنیا ءَ پرے ہاترا سداں کہ راہ نیست۔ اے دشت ءِ کور انت کہ ہور ءَ پد ماہی ءِ کد ءَ سرجم بوہگ ءَ ابید ہم گٹ انت۔ راہگوزی مساپر پہ سودا، نادراہی ءُ دگہ ہر وڑیں کارے چہ گوادر ءَ سستگ انت۔ اے جاوراں ہندی بامرد عبدالمناب بلوچ کور ءِ سرا مردماں گوزگ ءُ راہ دیگ ءَ اے گرانیں کار ءَ انت، پہ وتی پوریاگری ءَ گسر بسر کنگ ءَ انت۔ قوم رش تکلیف ایں دا، من مجبوری حالت ءَ اے آورتا دا موتر گوازینی۔ ہنی موڑ، اے موٹر سائیکل کا ہرچی پیسرا کہ کپتا، کپاں۔ ما سک باز تکلیف ایں سک۔ اے اذیت ءُ بزگی ءِ جاوراں راہگوزی ہندی مردم بے کساس تکانسر انت۔ چہ ہمیشاں یکے سوداگر درویش بلوچ انت۔ اے راہ ما سک سک مارا نی ماہی ءَ برزک ما نشتیں، راہیگی مئے کوریگی ما بزگیں۔ او ما سک باز تکلیف ایں، سک کم نہ سک۔ ما نہ ہزار مارو تکلیف ایں، بلے ما ہمے دمانانی گوستاں، ادا کپتاں، سائیکل کپت، بار رتکاں۔ چچ براں کپتگیں، ما دست پرشتگاں، پاد پرشتگاں، سائیکل پرشتگاں۔ سرکار مشک بعد ما روڈ و چیز بدا، ما اے کورا پل بکن، کوئی دور و کنڈگاڑ بکن، اے راہاڑ بکن۔ ما باز شاہی منتوار کہ ما اے کورا ہج وڑا مار پل بکن بدا۔ عبدالمناب بلوچ چہ بزگی ءَ وتی ہند ءِ مردمانی آسراتی ءِ ہاترا چہ واکداراں لوٹ کنگ ءَ انت کہ آیاں ہم بنکی زندگ بئیگ ءِ آسراتی دئیگ بہ بنت۔ ما گوشیں مارا پہلے بداتے، مئے علاقے توکا زر نیمگا کنتی، جام بازارا کنتی، ڈل سرا کنتی، مارا پہلے لوٹی کور واسطہ۔ مئے اپیل ہمشی، ما گوشیں مارا اول شے کہ مئے ملکا ڈاکٹر نہ، مئے بازارا پوسٹ حالیگا ما ڈاکٹر لوٹیں، مئے پوسٹ حالیگا مارا ماسٹر لوٹی، اور دومی شے کور واسطہ مارا پہلے بداتے، مارا پہلے ضرورت ہیں۔ دشت ءِ کور ءِ آدیما بازیں میتگ ءُ ہند آباداں کہ آیانی درستیں زندگی آسراتی کور ءِ اے دستا گوادرا انت، بلے راہ گٹ انت۔ اگاں ادا پہلے بندگ ءُ راہ پکا بہ بیت، بگندئے اے مہلوک ءَ پہ زند کمکے ارزان تر بہ بیت۔